آپ فرمان میں سرکار نے فرمایا ابو ابوذر غفاری جی آپ فرمایا انہوں کا پتا لین کریے جنہوں کا کوئی پتا نہیں لینا آپ فرمان نے نرد کی آپ تھی قبرستان والے کی گل تو نہیں کرتے فرمانے سس جوڑ اس سنگت سے ڈٹھے سس جوڑ اس سنگت سے ڈٹھے قبرستان والے کی گل کر دیو تو فرمایا ہاں آپ فرمایا کہ میرا نبی تر پیا پیچھے پیچھے میں تر پیا جنت البقیع دا قبرستان آیا میرا کریم دل اج پالا کا قبر دے کولوں دی گزرتا ہویا لما صاحب قبر تے جا کے میرا کریم نبی کھڑا ہو گیا اے حضور رونا لگ پے تسی رو میں رواں گا تے کوئی اور جے تو زہرا دا بابا کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں کسی کا عمر پر رونا یوں ہی بے کار جاتا ہے آپ فرمدرے تو حضور روئے ابو ذر غفاری فرمدرے میرے دل کو پکڑ ہوئی میرا سونا رو رہے ہیں آپ فرمانے کی دل آج بالا رونا کیوں ہے حضور فرمایا ابو ذر غفاری ایک قبر والے نو بڑا دردناک عذاب ہو رہا ہے مصطفیٰ دی رحمت نے اجازت نہیں دیتی اینو عذاب ہوندا رہے میں کولوں دی گزر جاواں جب نبی رویا سونے آسمان کے فرشتے بھی رون لگ پے نے آقا دی رون دی وجہ کی میرے نبی فرمایا جبریل مینو دس سہی اس قبر والے نو عذاب کیوں ہو رہا اد کی آقا اے تہاڈا امتی اے ہاتھ چکو دعا منگو رب نو زندہ کرے گا اے بول کے دسے گا اے کیڑا گناہ کیتا اے میرے مصطفیٰ نے ہاتھ چکے وہ قبر وچ مردہ بول کے کہندا بول کے کہندا میرے دوست کہندا کہ اما خدا واسطے مینوں معاف کر دے ابو خدا واسطے مینوں معاف کر دیو بار بار یہ گل پیا کرتا ہے میرے آقا کریم علیہ السلام نے فرمایا ابو ذر جی آقا فرمایا مدینے دے اندر اعلان کر دے پتہ کرے کدی قبر ہے حضرت ابو ذر غفاری فرماندے میں جا کے اعلان کیتا لوگوں جس قبر تے زہرا دا بابا حسنین دا ماما کھڑا ہے تو تھوڑے سے ہی اس قبر والے دا کوئی عزیز رشتہ دار زندہ ہوئے لوگاں دسیا اے دی ماں زندہ ہے حضرت ابو ذر غفاری نے فرمایا اما جی میرا نبی پیا بنا ہے ماں جیڑی بڑھی ہے سفید بال نے قبر ٹیڑی ہو چکی ہے یعنی شکر مولا میرے تیرے نبی نے بلایا ہے وہ میرے دوست مائی لاٹھی ٹیک دی ٹیک دی میرے نبی دی بارگاہ دے اندر گئی وہ ماں پیو نو سلطان والے ہو ماں پیو نو چھڑکا دین والے ہو ماں پیو نو دانا کڈن والے ہو مرن والے ہو میں مسکین دی گل اپنے دل تے لے کے جایا دے او
ਕਦੇ ਰੱਬ ਕਦੀ ਰਾਜ਼ੀ ਨਹੀਂ ਹੋਇਆ, ਜਿਹਦੇ ਤੇ ਮਾਂ ਪਿਓ ਰਾਜ਼ੀ ਨਾ ਹੋਵੇ, ਜਿਹਦੇ ਤੇ ਮਾਂ ਪਿਓ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ ਉਹਦੇ ਤੇ ਰੱਬ ਵੀ ਰਾਜ਼ੀ ਹੁੰਦਾ ਹੈ, ਰੱਬ ਦਾ ਰਸੂਲ ਵੀ ਰਾਜ਼ੀ ਹੁੰਦਾ ਹੈ। ਮੇਰੇ ਆਕਾ ਕਰੀਮ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ ਮਾਈ ਪਹੁੰਚੀ, ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ ਮੈਨੂੰ ਦੱਸ ਦੇ ਸਹੀ ਇਸ ਕਬਰ ਵਾਲੇ ਨਾਲ ਤੇਰਾ ਕੀ ਰਿਸ਼ਤਾ। ਮਾਈ ਕਹਿੰਦੀ ਸੋਹਣਿਆ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਹੈ, ਮੇਰੀਆਂ ਅੱਖਾਂ ਦੀ ਛੱਡ ਕੇ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ ਨੂੰ ਅਜ਼ਾਬ ਪਿਆ ਹੁੰਦਾ ਹੈ। ਸ਼ਰਾਬ ਪੀਂਦਾ ਸੀ, ਮੈਂ ਮਨਾ ਕਰਦੀ ਸਾਂ, ਇੱਕ ਦਿਨ ਸ਼ਰਾਬ ਪੀ ਕੇ ਡਰ ਆਇਆ, ਮੈਂ ਅੱਗੇ ਪੈ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨੀ ਆ, ਇਹਦੇ ਨਸ਼ੇ ਦੀ ਆਦਤ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰੇ ਹੱਥ ਤੇ ਸੋਟਾ ਲਾ ਰਿਹਾ, ਅੱਜ ਬਾਲਾ ਮੇਰਾ ਹੱਥ ਟੁੱਟ ਗਿਆ। ਮੇਰੇ ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਬੀਬੀ ਇਹਨੂੰ ਮਾਫ ਕਰ ਦੇ, ਇਹਨੂੰ ਬੜਾ ਦਰਦਨਾਕ ਅਜ਼ਾਬ ਹੋ ਰਿਹਾ ਹੈ। ਅੱਜ ਕਹਿੰਦੀ ਇਹਨਾਂ ਦੇ ਬਾਲਾ ਦਿਲ ਬੜਾ ਦੁਖਿਆ ਹੈ, ਨੂਰਾਨੀ ਸਭ ਮਾਂ ਦਾ ਦਿਲ ਬੜਾ ਨਰਮ ਹੁੰਦਾ ਹੈ। ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਬੀਬੀ ਜਰਾ ਕਬਰ ਦੇ ਨਾਲ ਕੰਨ ਤੇ ਲਾ। ਜਦੋਂ ਉਹਨੇ ਕਬਰ ਦੇ ਨਾਲ ਕੰਨ ਲਾਇਆ, ਕਬਰ ਵਿੱਚੋਂ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ, ਅੰਮਾ ਖੁਦਾ ਵਾਸਤੇ ਮੈਨੂੰ ਮਾਫ ਕਰ ਦੇ, ਅੰਮਾ ਤੇਰੀ ਨਾ ਫਰਮਾਨੀ ਦੀ ਵਜ੍ਹਾ ਨਾਲ, ਤੇਰੀ ਗੁਸਤਾਖੀ ਦੀ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਮੈਨੂੰ ਬੜਾ ਦਰਦਨਾਕ ਅਜ਼ਾਬ ਹੋ ਰਿਹਾ ਹੈ। ਅੰਮਾ ਖੁਦਾ ਵਾਸਤੇ ਮੈਨੂੰ ਮਾਫ ਕਰ ਦੇ, ਅਗਰ ਤੂੰ ਮਾਫ ਨਾ ਕੀਤਾ ਮੈਨੂੰ ਰੱਬ ਵੀ ਮਾਫ ਨਹੀਂ ਕਰਨਾ। ਜਦੋਂ ਮਾਂ ਨੇ ਸੁਣਿਆ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਬੜੇ ਦਰਦਨਾਕ ਅਜ਼ਾਬ ਦੇ ਅੰਦਰ, ਮਾਂ ਦਾ ਦਿਲ ਬੜਾ ਨਰਮ ਦਿਲ, ਇੱਕ ਸ਼ਾਇਰ ਬੋਲ ਕੇ ਕਹਿੰਦਾ ਮਾਂ ਮਾਂ ਦੇ ਉਹ ਦਿਲ ਨਰਮ ਗੁਲਾਬੋ ਤੇ ਕਦ ਕਰਨ ਕਬੂਲ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਖਲੋਈਏ ਦਰਵਾਜ਼ਾ